اتھے سویرے آلے سنتے کہ او بھائی جمیل، او چلیو بازار، مائی گھر نیٹ بند ہے، تے بازار چلو، اج انہاں حکمراناں تے چور طبقہ دے خلاف نکلو بازاراں۔ السلام علیکم، میں تساں نا میزبان سعید بٹ، تساں تکنے پے ہو کوٹلی کی آواز۔ تے اس لے تساں ساڑے پچھے تکی سکنے ہو، ایک جم غفیر کھڑا ہے۔ تے مختلف ایریے چوں ریلیاں نی شکل وچ عوام اتھے پہنچی ہے۔ تے ساڑے نال کاشف شبیر صاحب موجود ہے، انضمام صاحب موجود ہے۔ کاشف شبیر صاحب، کتھوں کتھوں ریلیاں پہنچی چکیاں تے کہڑیاں کہڑیاں ریلیاں جے رستے چ ہیاں؟ بہت شکریہ سعید بٹ صاحب اور کوٹلی کی آواز۔ ہر طرح نی سروس بند، لیکن کوٹلینز کی ہر جگہ پر اور آزاد کشمیر باہرلے لوکاں وچ خبر پہنچانے نا بڑا سورس کوٹلی کی آواز سر فہرست۔ جیہڑی گل تساں کیتی، نہ صرف کوٹلی سٹی اور گرد و نواح، سوہٹا، سملور، چوکی، منڈی اور دریاؤں رار رار جیہڑے بھی لوگ ہیں، اے تکی کنو کہ عوام نا کتنا بڑا جم غفیر اور عوام نا ایک بڑا سمندر۔ اور میں سمجھنا ہے کہ اتنا بڑا ریفرنڈم ہے، آزاد حکومت اور 53 آلا جیہڑا ٹولہ اسمبلی نے اندر موجود ہے، جیہڑے آنے سے کہ اساں دکاناں کھولساں، بازار کھولساں، تاں تساں کوئی پچھی نہیں سکنا۔ میں سلام پیش کرنا ہاں کوٹلی نے تاجراں کی، کوٹلی نے انہاں غیور لوگاں کی، جنہاں اپنا کاروبار اپنی عوام نے کل واسطے قربان کیتا۔ کاشف صاحب، ویسے ساری جتنیاں جماعتاں سیاں، انہاں اے گل بائی ہے کہ اساں اے جیہڑی ایکشن کمیٹی ہے، اس نال شامل نہ، تے ساڑے جیہڑے ورکر ہن، او وی انہاں نی ریلیاں یا انہاں نے جلسے جلوس وچ شامل نہ ہو۔ اس نے باوجود اتھے لوگ آئے، اس نا مطلب ہے کہ ساریاں جیہڑیاں سیاسی جماعتاں سیاں، اس پر اس عوام عدم اعتماد کری چھوڑیا۔ جی سعید بٹ صاحب، کوٹلی نا جلسہ پیپلز پارٹی کیتا، 700 کرسی، چھیاں حلقیاں چوں بندے تے 780 کرسی صرف ملازمین نے نال ہی نہ بھریاں۔ اس تو بعد راولا کوٹ پنج وزیر اعظم آزاد کشمیر نے سابق اور موجودہ، اور اتھے 800 کرسی لائی گئی۔ گوجرانوالہ نے لوگ اور گجرات کامونکی نے لوگ، پشاور نے لوگ اور سینٹورس نے اندر جیہڑے لوگ ملازمین کم کرنے، صفائی ستھرائی والے لوگ، او آنی تے راولا کوٹ نی 800 کرسی پوری نہیں کر سکے۔ اس تو بعد باغ انہاں جلسہ کیتا، ساریاں جماعتاں، 53 ممبران اسمبلی اکٹھے ہوئے تے 53 ممبران اسمبلی او 500 کرسی بھی نہیں پوری کری سکے۔ تے اے حالت ہے انہاں لوگاں نی پورے آزاد کشمیر نے اندر۔ اج نہ صرف کوٹلی، مظفر آباد، میرپور، بلکہ آزاد کشمیر نے 10 اضلاع نے لوگاں باہر نکلی تے انہاں سیاستداناں کی انہاں نا چہرہ دسیا کہ ہن عوام تساں نے جھانسے وچ نہیں اچھنی۔ ٹھیک ہوئی گیا۔ تے انضمام چوہدری صاحب، تساں کیا تکنے پے ہو؟ کوئی ریلیاں تساں تکیاں، سب تو بڑی ریلی کہڑی طرفوں آئی ہے؟ بٹ صاحب، اے ریلی جیہڑی ہے کوٹلی شہر نے گرد و نواح نے اگے پچھے نے لوگ جیہڑے نے او شہر ہی جمع ہوئے نے، تے میں تکیا کہ اے جذبیاں کی کوئی بھی شکست نہیں دئی سکنا۔ لوگ گھروں کھانے پکائی تے اتھے جیہڑے مزدور سے انہاں کی بھی اچھی دینے، تے اعلانات بھی ہوئی رہے کہ پرامن ہے آساں، لیکن جیسے ہی کوئی تکنے انتظامیہ نی ایڈمنسٹریشن یا فورس نی کوئی گڈی تکنے تے عوام وچ ایک اشتعال پیدا ہونا۔ تے لہذا گورنمنٹ کی بھی چاہینا کہ ایک تے تساں انٹرنیٹ سروس، موبائل سروس بند کری تے لوگاں کی اور اشتعال دتا، جیہڑے لوگ گھراں سے او بھی تکی سکنے ہو کہ کوٹلی اس ویلے روڈے پر تل دھرنے نی جگہ کوئی نہیں، مکمل بند ہے۔ عوام بڑی تعداد وچ اتھے نکلی ہوئی ہے۔ تے ایک خوش آئند گل یہی ہے، لوگ باشعور ہے، پرامن احتجاج آ، ایک گملہ تک نہیں سویرے نے ٹوٹیا۔ الغرض یہ ہے کہ لوکاں جیہڑیاں سیاسی جماعتاں انہاں نے خلاف ریفرنڈم کری چھوڑیا۔ نال اے وی ہے کہ ماڑے جے بندے جیہڑے گھروں باہر نہیں نکلنے، انٹرنیٹ پوسٹاں، ایڈیٹنگ، دوسرا تیسرا کروانے تے کرنے رہنے، او وی انٹرنیٹ بند ہونے نی وجہ تو باہر نکلی آئے۔ اے انہاں ایکشن کمیٹیاں نے سے اے آسانی نہیں پیدا ہوئی کہ عوام باہر نکلی ہے، جیہڑے گھر وی بیٹھے ہونے او وی باہر آئی ہے۔ سر، صبح صبح تکیا کہ لوگ محلیاں چ آلے ماری تے لوگاں کی بلانے سے کہ نیٹ بند آ، لہذا جلو جڑے لیتنی آواز لگنی، لیتنی آواز ایک واری لو ہلا کس طرح لانے ہونے سے تے او کس طرح آواز لگنی۔ میں سنتا جناب گوجری چ، میں اتھے سویرے آلے سنتے کہ او بھائی جمیل، او چلیو بازار، مائی گھر نیٹ بند ہے، تے بازار چلو، اج انہاں حکمراناں تے چور طبقہ دے خلاف نکلو بازاراں واں۔ اللہ اکبر۔ تے اے گل بہو کہ اس لے تک ساریاں ریلیاں پہنچی چکیاں یا اجے کوئی ریلیاں رستے چ وی ہن؟ تے دکان نے بارے دسو، کوئی شہری دکاناں کھلیاں ہوئیاں کہ نہیں کھلیاں ہوئیاں؟ بٹ صاحب، سچی تساں کی گل دساں کہ صبح نے ناشتہ کوئی نہیں کیتا، اتھا ایک ہوٹل کے، او تساں نے کلینک بند ہن تے دکان، تساں عام دکاناں نی گل کرنے ہو، میڈیکل سٹور بند ہن، ایمرجنسی واسطے کوئی سٹور کھلے ہوئے ہن، ہسپتال گلی میں عیدی والے دھیاڑے بند نہیں تکی، لیکن اج اتھے وی بند ہے جی ہسپتال گلی، یعنی اتھے سارے میڈیکل سٹور، ایک رات فارمیسی اتھے کھلی ہوئی، اس تو علاوہ تمام دکانات بند ہن، کوٹلی شہرے سنگل ون دکان کوئی نہیں کھلی ہوئی۔ ٹھیک ہے، اس نا مطلب بند مطلب بند ہی ہے۔ تے اے تازہ ترین رپورٹ سی جیڑی تساں کی آگاہ کیتا اس توں۔ تے مزید اپڈیٹ رہنے سے ساڑے نال جڑے رہے۔ اس نال کوٹلی کی آواز کی دیو اجازت۔ اللہ۔